مسانا شكرينا حاونا زرسنا جرماي كاب سويسرلاند سنة حوي سمعان لهذا معك الله ويني ايكو اي تعمل دمصو كم يكنها علينا ماسكت عمي من غير كم ذي تبع عيدمل وما لنكن هم سكايا خن الرغبينا ظهر راقبي هلو او نافيقك ونقر ما قديس وغير غب لك ناب جنبا نقيل الله لك اله ماسكت ما لا أبل نابيل غني نابي انت لا تسمبت جنب عندي هالغني هو تدمرنا الآن هنا القبل ها واتاز هذا عرق الناس ناس حتى بالله انت كدم انت كدم الراجل عليك كدم سنعوي تمالسي اب فيسبوك انت بتبك بالعادية قد زارو سميعك اجي نزا ناي إثيوبياويان سلاماو سلفي اب جنيفا داليوم اللومو نابا قصكم تغسلكم كي تخدو تسلم تاريخ يتول نيركاموس باس كتصب غيرك حتبرها لي دولال كازلو ابرادي خازل لها خي ترسع سنبيت كانوا يحضن يحضوا حبيبي جنيبا ويقول تعالوا بسيلوكا زي زغبر زلو فانتازيا ويزغبر زلو سلاماو سلفي زغبر زلو سلاماو سلفي ابوكو سألك اختزار بني الكامبر مسلا يتخلني ها اجيتا مسيلوكا زي نحنا زي بانديرا خالعلكا زي سألكا زي كون نجر نحنا زي بانديرا زي 3 عام زدمينا تاريخ شعب تاريخ قبصت تاريخ أردت تاريخ سلام سنبت تاريخ عنا بس بانديرا زي إنا دمينا نفس وكيف زي إرتراح تذكروا ذلوا تاريخ يموتني تاريخ يلحلحني تاريخ يحسسني أبزق زي كأ بانديرا إثيوبيا حيسكا إرتراح هم كهتوت زي هجراونت كمخحد مننت كمخحد تاريخ ماصاصا ኤርትራ مسراز እዩ ምክንያቱ ንሕና ኤርትራውያን ገዚፍ ሽግር ኣብ ሃገርና ከለና እንደገና ብዙሓት ኤርትራውያን ኣሕዋትና ኣብ ትግራይ ማዓስከር ዝነበሩ ፋሒሎም ኣድራሾም ኣይፍለጥ ሞይቶም ዲዮም ኣለዉ ዲዮም ናብኦም ከይዶም ዘይንፈልጥ ብዛዕባ እዚኦም ወፂና ክንዛረብ ዘይከኣልና ሎሚ ተደምረናል ዶ የኛ ዶ እንታይ ዶ ሳቢሎ ዶ ዝናይ ባዕዳውያን ዘራርባ ተኸቲልካ ምስ ባዕድ ልኽልኽ ምባል እዚ መንነት ካን ኣማጻጻ ኤርትራውነትን ምኽሓድ ስለ ዝኾነ ውጉዝ እዩ ውጉዝ ከም ኣርዮስ እዩ ጉዳይ እዚ ውጉዝ እዩ ሰናይ ሃዊ ሕጂ ዋላ እዚ ኣብ ቀረባ ግዜ ኣብ ኣሜሪካ በዓል ዋሽንግተን ዲሲ ሓያሎ ኤርትራውያን ባንዴራ ኤርትራ ዝሓዙ በቲ ሓደ ከዓ ባንዴራ ኢትዮጵያ ተጠቕሊሎም ኣብ ጎኒቶም ኣምሓሩ ኢትዮጵያውያን تطويل سلاماو سلف خبرو أبدي سري إنامينا كم يتقول صوت سلمتان كم زجورو زلوا انتهي تقوم أي تردعن زي كم تقيل ما يجي كل جزء نقوله جهود تتحزو بنوتا بجزاء بمربع بجنزب بسقيل كذي يكون سياس ندقف هلنا نلبلكا زجبر ساكتين من علبات كم زي صلعت ويانا ذلوهم يمثلوا مخون ويانا خاليو حزب تقرأي كأخاليو جن ويانا صليخا نحزب تقرأي مصلع ماليتها يكون نسون قلن تايري ولو ني ويانا صليخاس كل ولاتي ني ويانا زولد مصلع ذا عينتهم يرئوه سلازي ازي قبل نجر ايكونن نحنا نسرعاتنا نسرعات هقدفنا نصلي انبر نحزب ايرترا اين صلونينا خاوينا توليدنا سدرانا امرهوا خرخو دقوم فحفحلنا افقدو نسرعات صلينا انبر سدرانا صلينا يكوننا سلازي إذن ويانا صليخا سياس زبلو خدقمو سياس بيت كريستيانات مسجدات افريسو بيت شيطان تسرحونا بيت شيطان كاتو مالتي بيت زابيهر بيت ربي افريسو بيت شيطان تسرحه كم دري ذلهو كلهم بيت شيطان كسالون خدو ذريكا نغري ازيكا ازيون اكل ناوتي وغوز نغري قبص نغري حرام نغري زيكون نغري ስለዚህ ህዝቢ ካሊኡ ስርዓት ካሊኡ ኣብ ትግራይ ዝወርድ ዘሎ ግፍዕውን ንካታተሎ ንሰምዖን ኣለና እዚውን ዝግበር ዘሎ ውጉዝ እዩ ንዓና መናብርትና ህዝቢ ትግራይ
ህዝብ ሱዳን ጎረቤትና ህዝብ የመን ጎረቤትና ህዝብ ጅቡቲ ጎረቤትና ኩሎም ሰላም ክነብሩ እንተኮይኖም ንሶም ንሕናውን ሰላም ክንነብር ኣለና ምክንያቱ ይጸልወና ጥራይ ዘይኮነ ይልብልበና እዩ እዚ ብዙ ዝግበር ዘሎ ግን ናይ ኢሳያስ ቃና ሒስካ መኻት በቃ ከምዚ ቆልዓ ሜስኽ ኸውን ናይ ማልያ ሜስ ተኸዲኑ ዝኸይድ ከምኡ ዝዓይነቱ ኣስፈሕራር ነገር እዩ እዚ ህዝቢ ኤርትራ ክከታተሎን ክሪኦን ኣለዎ ንስኹም እውን ከምዚና መጠን መዓልታዊ ክሰርሕሉ ኣለኩም ዕናው ነገር እዩ ባህሪ ህዝቢ ኤርትራን ልምዲ ህዝቢ ኤርትራን ኣይኮነን ናይ ኢሳያስ ልምዲ ጥራይ እዩ ናይ ኢሳያስ ልምዲ ኣይተስዓበልዎ ነዚ ህዝቢ እዚ በጃኹም መደብ ሽኮሪናታት ኣብ ሬድዮ ኤረና ሰሙን ሙሉእ ኣብ ስራሕ ተጸሚዱ ንዝኸነየ እምሮ ንምሕዳስ ንምዝንጋዕ ንምምኽኻር ተዘክሮ ንምሕዳስ ፍቕርን ፍቑራትን ኩሉ ግዜ ሰንበት ምስ ሸኾርተትን ሽኮሪናታትን ሓላላት ኣብ ድምፂ ራድዮ ኤረና ኢና ዘለና ተዛረብ ትብል ደርፊኹም ክትሰምዑ ጸኒሕኩም ናይ ሽኮሪና ሓውና ዘርእሰናይ ግርማይ ካብ ስዊዘርላንድ ዙሪክ ዳርጋ ሳጓኻ እዚኣ እኮ ብተዛረብ ኢኻ ትፍለጥ ሰናይ ሓወይ ኣነ እውን እዛ ደርፊ ፈትዋ እየ በቃ ጓለይ ውላደያ ብጣዕሚ እየ ዝፈትዋ ሕጂ እውን ተተዛረብ ኣይተወደአን ሕጂ እውን ህዝቢ ኤርትራ ገና ክዛረብ ኣለዎ ስጋብ ሽጉሩ ዘይተፈትሐ ክዛረብ ኣለዎ ገና ሕጂ እውን ብዛዕባ እዚ ሰላማዊ ሰልፊ ምስ ኢትዮጵያውያን ኮይንካ ጠጠው ምባል ከምቲ ዓንተ ቦይ ዝሓበርኩኻ ኣብ በዓል ኣሜሪካ እውን ርእዮ ስለ ዝጸናሕኩም ምስ ገለገለ ሽኮሪናታት ኤርትራውያን ደገፍቲ ኢና ህግደፋውያን ኢና ባህልቲ ይራኸቦም እንዴ ኣዕሩኽ ኣለዉ ንሕዋት ኣለውኒ ስለምንታይ ኹምኩም ትገብሩ ዘለኹም ኣይትፈልጥዎ እንዲኹም ህዝቢ ኤርትራ ዘሕለፎ ሽግር በዞም ጠሰራዊት ኣምሓራ ገለ ኢለ ክዛረቦም ከለኹ እንታይ ኢሎም ምልሱ ለይመስለካ ክሳብ መዓስቲ ኢና ከምዚ ኢልና ክንነብር ናይ ቀደም ታሪክ ክንርኢ የብልናን ንቅድሚት ክንጥምት ኣለና ሰላም ጌርና ምስኦም ክንነብር ክንክእል ኣለና ገለ መሊኦም ዝብሉ በቲ ሓደ ወገን ከዓ ክትርኢ ከለኻ ከዓ ገለገለ ኢትዮጵያውያን ጋዜጠኛታት ከዓ ከመይ ገይሮም ውዕሎም ሓዲሮም ንኤርትራ ኣብ ትሕቲ ቁፅፅሮም እትዮም ጠፊእካ ዶ ኤርትራስ መሬት ኣንበር ህዝባ የድልየናን ዓይነት በዓል ጋዜጠኛ መኒሽሙ እዚ ነገራ ዋላ ገለ ከምታት ከዓ ትሰሚዕኻ ከመይ ግምግሞ ዚታት ሓደ እቲ ህዝቢ ኤርትራውያን ኮይኖም ከምዚ ኢሎም ክምልሱለይ ከለዉ ካልኣይ ከዓ ምስቲ እቶም ኢትዮጵያውያን ዝሓስቦ ከለዉ ባዕልኻ ጠቕልል ኣቢልካ እዚ ከመይ መሲሉካ ዮና ሓወይ እዚ እንታይ ኣሎ መሲልካ ኢትዮጵያውያን ንዓና ኣይፈትውናን እዮም ብፍጹም ብምንም ተኣምር እዮም ንዓና ዘይፈትውና እዞም ኣምሓሩ ዝበሃሉ ኣይፈትውናን እዮም ንዓና እንታይ ግን ንዓና ዘፍትዎም መሲሉካ ንሓንቲ ሰበይቲ ሰለፋ ክትረክብ ሽኮሪና ብዛሓላ ዝዓይነቱ ባሕርና ንኽረኽቡ ባሕርና ንኽምቀሉ ባህልናን ልምድናን መሪዞም ተፈጥሮኣዊ ትሕዝቶና ክቋደሱ ዳ እምበር ንዓና ፈትዮምን ኣይኮኑን ካብታ ባሕሪ ንእሽተይ ሓንቲ መርከብ ተዕሺግ እንተንህቦም ኣስመራ ይመኣተው ዋላ ባፅዕ ቁሊሓ ነበለ ሕማሞም ጨዋን ባሕርና ከዓ ወርቃዊ ደምና ዝኸፈልናሉ እዩ ማንም ክረኽቦ ኣይሕሰቡ ህዝቢ ኤርትራ ግን ኣብ ፀቢብ ባስካ ተኣሲሩ ስለ ዘሎ ኣብ ፀቢብ ባስካ ተዓፂ ስለ ዘሎ ቁርብታ ባስካ ክፍት ኣቢልካ ጩራ እንተሂብካዮ ናይ ዘለኣለም ንፋስ ዝረኸበ ስለ ዝመስሎ መሲልዎ ከምኡ ይገብር ኣሎ ኣብ ፀቢብ ዘሎ ሰብ ንእሽተይ ንፋስ ተድልየ ኣብ ገፊሕ ዘሎ ሰብ ግን እዚ ቁርብ ንፋስ ኣየድልዮኒ ብዙሕ ንፋስ እዩ ዘድልዮ ስለዚ ህዝቢ ኤርትራ ኣብ ፀቢብ ባስካ ተዓፂ ስለ ዘሎ ንእሽተይ ጩራ እንተረኣየ ከምዚ ኣሜሪካ ዝኣትዎ ይመስሎ ኣብ ሊብያ ዘሎ ሰብ ንጥልያን ይብህጋ ኣብ ጥልያን ዘሎ ሰብ ከዓ ንጀርመን ይብህጋ ኣብ ጀርመን ዘሎ ሰብ ንካናዳ ይብህጋ ኣብ ካናዳ ዘሎ ሰብ ከዓ መንግስቲ ሰማይ ይብህጋ ኸውን ወይ ንመበቆል ዓዲ ይብህግ ኸውን ሕጂ ናይ ህዝቢ ኤርትራ ነገር ከዓ ብኩሉ ዙርያ ን20 ገለን ዓመት ስለ ዝተዓፅወ ንእሽተይ ጩራ ምስ ረኸበ ከምዚ ራህዋ ዝመፀ በቃ ሰላም ኮይኑ እዩ ከምድላይና ካብና ብን ክንነግድ ክንንቀሳቀስ ክንፍታሕ ብልፍ ብለኮ ተዓፂና ሕጂ ፍትሕ ክንብል መሲልዎ እዚ ግን ደመ ደልካ ቅዲ ናብ ጎበጣ ዝዓይነቱ ናብ ከምቲ ቀደም ዝበሃል ነበረ ማንቲሎ ደኻበ ዲኣ ትፍለ ዝዓይነቱ ከምኡ ዝዓይነቱ ስእሊ ይረኣየካ እዚ ከዓ ዘይሕሰብ ዘይትመን ዘይሕለም ነገር እዩ ህዝቢ ኤርትራ ክሓልሙ ይብሉን ሎሚ ፀቢባቶላ ፅባሕ ናይ ዘለኣለም ረህዋ ክረክብ እዩ ንኽረክብ እንተኮይኑ ከዓ ዘሎ ሽጉር እናተዛረበ ኢዱ ከይሃበ ክቕፅል
نعنا إثيوبيا أمحارو تبهل يترف أديتاتنا حواتنا انسسانا خي ترف زقاساس زنبرو كنتي شابلن عاوش بلن داولو زاتو استيلكم يقصل جونتي سابقوم شابلن عاوش بلهم مس ادغ ازرح بكا ነገር የለ ክጽዕ ነበር አይ ስጉኡ አይ ብላዕ ቆርበቱ አይ ንጻፍ እዚኦም ካፎም እዮም ልክ ህዝቢ ኤርትራ ክቆብጾም ኣለዎ ሰናይ ሓወይ ሕጅብት ናይ ኣምሓሩና ኢትዮጵያውያን ሜድያ ሓንሳብ ይሰድዎ እንደማ ኣብዚ ኩሉ ሼር ብሎ ሰምዑ እንዴ ይሪዮ ሓንቲ ካብተን ዓባይ ዕድል ረኺብናያ ዘለና ዝብልዋ እዞም ኤርትራውያንን እዞም ትግራዎትን ተባኢሶም ስለ ዘለው እንኳ ሓደ ይኮኑን እምበር መጥፉእና ነይሮም ኢሎም ካብ ክልቲኡ ህብረተሰብ እዮም ዝፈርሑ ሕጂ ቀዳመይቲ ነዞም ትግራዎት ወይ ከዓ ከምትሳተም ዝብልዎ ነዞም ጁንታ እንኳ ዓጥፋእናዮም ካልኣይ ፀኒሕና ከዓ ንኢሳያስ ሕሊፍካ ሂብካ ንኤርትራ ምጥቕላል እዚ እቲ ህዝቢ ኤርትራ ወይ ትደጋፊ ህግደፍ ዝበሃል ኣይርድኦ እንዲ ኮይኑ ኣይሰምዑዎ እንዲኦም ኮይኖም እዚኣ ንዓይ መብርሃ ኣብያትኒ ወዲቲንክ እንታይ ገብሩ ኣለዉ እጅቲ ኣብ ደገ ዘሎ ሰንክቲ ምዕብል ቴክኖሎጂ መሳርሒ ከይሰምዑ ዝሓልፍ ነገር የለን እንዳፈለጠ ዝሓበደ እዩ ተበላፂ እዩ ከዓ ዝደገ ዘሎ ከም ዝገብር ዘሎ ተበላፂ እዩ ሰናይ ሓወይ ተበላፂ ክትብለኒ ከለኻሲ ገለ እኮ ጥቕሚ ክህልወካ ኣለዎ ኖ ሃገርካ ጥፊኻ ንንዳማትካ ረኪብካስ እንታይ ትጥቕሚ ኣይተረዳእንን እወ ሕጂ ከመይ መሲሉካ እዞም ኣብ ደገ ዘለዉ ሕጂ ኣብ ኣሜሪካ እንተልዩ ሓደ ኤርትራዊ ናብ ኤርትራ ምእታው ሽግር ነይሩ ዝሓለፈ ዓመታት 10 ዓመት 20 ዓመት ሽግር ነይሩ ናይ ነፋሪት ምርካብ ናይ ትራንዚት ምግባር ናይ ገለ ብዙሕ ሽግር ነይሩ ወላ ተኣየሩ ናይ ነበረትን ኣውቶቡስ ሰታዊ ኮይና ነይራ ተዋሒፋ ነይራ ሕጂ ግን ብናይ ኢትዮጵያ ሽርካ ምግባር ኣዲስ ኣበባ ዓሊብካ ናብ ኣስመራ ንምብፃሕ እዚ ኣላቶም በለፅ ኣብታ ዝገብሩላ ዓመታዊ ፍሬን ክኸዱ በዛ በለፅ እዚኣ ሃገራውነትን ህዝባውነትን ይውሕዱ ኣለዉ ሓደ እዚ እዩ እቲ ኢትዮጵያውያን ዝብልዎ እውን ኣነ ይሰምዐ ኣምሓርኛ እኳ ብዙሕ ሓጥረና እንተኾነ ግን ትራንስሌት ገይረ ይሰምዐ ኢሳያስ ይብሉኻ ንኤርትራ ከምቲ ኢትዮጵያ ትደልዮ ገይሩ ኣዳኺሙ ሒዝልና ኣሎ ስለዚ ብኩናት ዘይኮነስ ሰጋር በቕሊ ተሰቂልካ እውን ሰተተት እንዳልካ ክትኣትዋ ከም ትኽእል ኢና ንፈልጥ ዝብል ኣሎ ሓደ ጋዜጠኛ እዚ ሕጂ ልክዕ ነቲ ናይ ኢሳያስ ባህሪ ገሊፅዎ ሎ ንፉዕ ወዲ ከም ምባሉ ከምኡ ምሕላሙ ኣቦትኡ ኮይነ ኣነ ክሓስቦ ከለኹ ከምኡ ከም ሓዊ ኮይነ ንፉዕ ፅቡቕ ኣገላልፃ እዩ ዝገልፆ ከም ኤርትራዊ ኮይኑ ክገልፆ ከለኹ ግን ብረት ህዝቢ ኤርትራ ወይ ጅማት ህዝቢ ኤርትራ ኣይደክምን ይሽሕ እኳ ይጥመን ይጨቆንን እምበር ኣይኮነን ሎም ሃገር ቆይሙ ፌደሬሽን ተቋሪኑ ከለውን ብሓይሊ ብረትን ብሓይሊ ጠበንጃን ይእልይዎም ሕጂ እውን ብሓይሊ ሓድነት ክእልዮም ከም ዝኽእል ኣነ ርግፀኛ እየ ግን እዚ ብደገ ኮይኑ ኢትዮጵያ ኢና ንሕና ከምዚ ኢና ፅቡቕ ኣሎ ሕጂ ሃገር ሰላም ረኺባ ከምዚ ጠፊኣ ዝብሉ ሓሶት እዩ እቲ በለፅ እዩ ንወያነ እንኳ ዓጥፋእናያ ወያነ ጠፊኣ ጁንታ ጠፊኣ ሕጂ ንኤርትራ ከዓ ከዳጉምዋ ምዃኖም ፅባሕ ከዓ እዚ ይፍሉጥ እዩ ሓደ ነገር ግን ትፈልጦ ኣለካ ሓንቲ መርዓት ምስ ስድራኣ እንተተባኢሳ ኣብ እንዳሕማኣ ጠሓኒት ኮይና እያ ትነብር ምክንያቱ ኮርያ ንገዛኣ ከይትኸይድ ተባኢሳ እያ ስለዚ ከይፈተሁት ኣብ እንዳሕማኣ ዋላ እንዳመረራ ዋላ ሰብኣያ እንዳጨቆና ስኢላ ትነብር ኮርያ ትሕበቐሉ ገዛ ይብላ እጂ ንሕና ከዓ ምናልባት ከምዚ ኢሎም ስለ ዝጠፍኡ ንተጋሩ ከምዚ ንገብሮም ስለ ዘለና ህዝቢ ኤርትራ ምኮረይ ስለ ዘይብሎም መረዳድእ ቋንቋ ስለ ዘይብሎም ንምግባጦም ቀሊል ዝብራእ ኣለዎም እዚ ግን ህዝቢ ትግራይ ከዓ ጠፊኡ ኣይበልዎም ኣይሕሰብዎም መመሊሱ ይርመፅ መመሊሱ ይሕይል እምበር ጠፍእ ከምዚ የሎ ክፈልጡ ኣለዎም ዕሽነት እዩ እዚ ትግራይ ጠፊኦም ንጥፍኣት ትግራይ ዝፅሊ ወይ ዝምህለል ሰብ እንተልዩ ዕሽነት ህዝቢ ክጠፍእ ኣይክእልን እዩ ዝጠፍእ ነይሩ እንተዝኸውን ህዝቢ ኤርትራ ምጠፍእ ህዝቢ ኤርትራ ማዕለያ ዘይብሉ ኣፅዋር ማዕለያ ዘይብሉ ብረት ካብ ሩስያ ተሸሚቱ እናመፀ ኣብ ሓንቲ ዓንቄል ኣብ ሳሕል ተቐንቂሩ እዩ ዳግማይ መፅኡ ሃገሩ ኣረጋጊፁ ስለዚ እዚ ዓብዪ ትምህርቲ እዩ ንነብሲ ወከፍና ማለት እዩ በዚ ክንርበሽ የብልናን ይነውሕ እምበር መፅኡ እዚ ክርዳእ ኣለዎ እቲ ህዝቢ ኤርትራ እዚ ክርዳእ ኣለዎ ولا حتى نحن عينبل أبي إسحاق كام من رؤسهم حق تفكر زي تعرف كوينو أبتكن جميع مدلو الذي قريب يشجرنا خبلي بزز قبل ذا اللحمبت عن فانتازيا كانت تعليلية بلان artificialaዊ أجندة بللي حجي نزوم سلاماو سلفي مس ترسراوي تسريعنا أب جنبا خنسات فينا إلهم نقيلهم زلو
كم زو تجيركم حماق تاريخي خمس تخينوا بتسلم ستايكم كتصحفوا قال ما إذا حجي مفر راح تعيموا تردي خاني كم نورمال كابتي وسيدة موزلو سقومتي حسيبهم نخملسوا قال لسلس بلا على فيلو دحان هو لسل دحان لسلس هو نو نسبسي ندحر فراري حكاية قمت تجرك قمت يدو تسلم تاريخي دو قال ما لقد فاكاي قال ديلكايو كيتش ما صدر ديكا نساعد حسب نسلس ساعات يزخيد هجي قرب نو مالتي ناي بحكي انا بنفسي كنغرك حدا ايرتراو خوينو كدقفن كقاوم نقبله تردي خان ግን ኣብዚ ሰዓት እዚ ናይ ምቁዋምን ምድጋፍን ዘይኮነሲ ምስ ነው ክንደይ ህይወት ስድራኻን ኣብ ሓጎታት ካን ዘድመዩ ስርዓት ምስኣታቶም ተጠውልካ ሰላማዊ ሰልፍ ክትገብር ከም ገለያ ስለዚህ ከመይ ጌርካ ነዚኦም ብልስልስ በለ ቃል ተረዳእ ለየ ዝብለካ ዘሎ وجداي أنا فرارحكم مخنياتو إيرتراو خوينكا قال بقره قال بقروح زخيدا مفررها يكونن تسليم تاريخي ولك أكو تسليم تاريخي مخنياتو نحنا إيرتراويان إذا بانديرا دي هذا سلست حبرا بانديرا دي كل قضية زد ميتنا سوسا شحت وقعت اللون أنتيلنا زم سوسا شحت زي فرقومنا السودان فرقومنا اليمن فرقومنا إثيوبيا كلهم نايدا سلست حبرا بانديرا ذا اللو قتليا بشاقي إحنا تايو حجي نزي على الكات خيط تخونكا أتي عصمي نعاها هاجر ناخد قبر عصم زخس كاساسي يرقمك ايو ولا تحت مريت يدفنسي منفصل له ابو هو منفصل له يريك له الذي نعقو فرح نفس فرحات يحضرك نفس سقا يحضرك الذي تسلم تاريخي هو يجون تسلم تاريخ ايو اتا مخينا ذلا دقا سوي ادي إذا بانديرا ذي أخذ أخلا أنت سبيت تسكع لك بإمباسي إثيوبيا بس مرة بانديرا نيرا 9 شوعة أوه تحلفني راح نسويته 3 سواء زلوا أوه وايدك أي أبذيك أبل بل تقول لا نفاسكم توسد نصكم كأ نفاس عندكم حريمكم تعتمر يتسافركم ورقة رايتك من لق تاريخه دحان بفت أرخت قددي خلاته هجر أيوه نتاج أركي أهم ثلاثة هذا لعن بلبل ذلا حجنا دي الكات خيب تكون كاستا سويتي أنت رئاتك كاستايدون الذي حسب إيرترا خالئة إيجابيا مدقاف كالي إيجابيا مدقف مخنيات كا يابل كان قدقف تكون كا حوات كان معسكر يتوفقوا له حواتي أبين له الكانت من قصة حتته معسكر نيرم منبريهم كاباها هديما ما أوت حقيبهم كاوها أتفئ كيان أبين له الكا حتى تنت من قصتي زي اللذن حوات كاف حرواتهم ذي فلت كام مئة الشح 200 قلن شح فيهم عبيكم ذلو ذي فلت كاس نتيجة هم حسابات اللي حتدقف بين كاون صار في الهزبي تنبرني خماريتي فلانه بسقاء خاص تنبر كم همزن تعز بهلا نخبدن تراي نبرة كم أني خان نخبد خان هلا وخاطراي هلا وناتي هزبيو هلا وناتي حرق سلسلة هزبي براني أي نبرني من مس نبرة ترديك يعني أب حقوي أي نبرن أب حقوي نبي وليدون عايز فتيري يقتل على أب حقوي زري أنا أب حقوي غير زرعي يقتل تقولين هلا وهزبي كل له أنا أكل هزبي كل اللي مستعد أن باندير عندي حد توجن كين كاجن هلا وحاونا ترى صباح نجوه وحجر ربع يكون زخيد يما نسقام زلوا حمد نبى حقوي يخسلوا ذاته الذي تبى حقوي كبابي خلنا تبى حقوي أنت خيدون صحون زي ترفع كافلات وحج مسبرتعه بدي أنا ما تحيشون كقرب كابتها تطلعوا زياد عايشوا سنعوي كيف عليك Thank you بتعمي غني لي بزي بدلاو بزي قلم دول أبي لما خلقوا زرك سكازر لغو تمالي تيناتكا ملغتي محلال فوز نبركا سلازر أخوه مو أقدر لا سخوين سلازر خبكو thank you تزهب كان مبري إن بزعبا حدش درفق انتايو قال لنا ديو أبكارباك زي
هو هجي دي استوديو ديو شجير نمبر 11 درف لحني يترف بأكانو بيشلفاي تروحوني هم كابت بحريت بالدرف ما تكاي بيشلفاي مش هذا نايت أبي يترف بأكانو بيشلفاي تروحوني هم كابت رستي كابت بحريت بالله استوديو أتي تودي استوديو أتي خسدن كاي أوكي حجي حنتيناتكا درفلا انت مزقوف مس تجمر مزقوف مس تجمر يا تجمر ايكو نساي تراولنا اي كلا ساي دمر يا زبل بقى ايكو نساي قريبه زلخو سنه حوي سلا كله تي تغورو منقسقاس كل شباب مونغو حزبخا مستي كاب مجمر يفلطكا مالتي واو حزبي اللي هيمانوت يعني هيمانوت كوي باللي حزبي هيمانوت بقى ايكو لا سو نزم كلهم تخاتلت دمص راديو رنا سبيشالي سنبت سمعنا زلو ذا درف أنا تر استخزاروا زيك ألسلة أبيني ما سوف فوز عصي لحن جفع بالكاسة فوز عصي هذا كورونا كيني أوكي نساء قريبي الله ما زقوف مستجمر مستجمر نعاقب برخصن بت and thank you for your time سنة حوي thank you اوكي نحاول حراي ثانك يو سلام لين كل حزبي مدب شكوريناتات ابريدي رنا سمون ملو ابسرح تتصميدو نزغني امورو نمحداس نمزنقاع ممخقار تذكرو نمحداس فقرم فقراتن كل جزي سنبت بس شغورتتن شكوريناتاتن